الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. नब्बे पाकिस्तान में सुनो एक इन दफरकाना उस ये है कितने साल तक निकाला नहीं